ها سگهڙ اچڻي جي نئين سوکڙي. هاضي سوکڙي جو ته هيئن توهان کي ڀت وانگر هڻي ڀور ڪري جون. ها ڳجهارت چئي ٿي، ذات سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 ٻيو واه جي سوکڙي آ ٻيو ذات سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه. ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه. واه سائين واه ذات سان ڪيئن ويهان ذات ذات وڙائچ نٿي چئي. بچي. ذات ڪپري نٿي چئي. اڃا بچي. ذات ڄام نٿي چئي. بچي سائين. ذات بڙدي نٿي چئي. بچي. واه سائين واه ذات راهما نٿي چئي. اڃا بچي. ذات هنگورجا نٿي چئي. بچي سائين. ذات يا راڄڙ نٿي چئي. اڃا بچي. ذات يا ٺار نٿي چئي. اڃا بچي. ذات جا سائين سيد نٿي چئي. بچي. سومرا نٿي چوي. اڃا بچي. واه سائين واه واه سائين واه سومرا به نٿي چوي ذات سائين ڇا ٿي چوي ذات. ذات کوسا نٿي چوي. بچي. ذات مري نٿي چئي. اڃا بچي. ذات خاصخيلي نٿي چئي. بچي سائين. ذات چانڊيا نٿي چئي. واه سائين واه اڃا بچي. وڃ ڀڻان جا پڙ. ذات اوڏ نٿي چئي. بچي. ڪيريا سائين نٿي چوي. اڃا بچي. سائين مڱڻهار نٿي چوي. اڃا بچي. سائين لوريا نٿي چوي. واه سائين واه اڃا بچي. سائين پنهور نٿي چئي. بچي. سائين پڳدار نٿي چئي. بچي. سائين ڪاريا نٿي چئي. بچي. سائين راجپوت نٿي چئي. بچي سائين اڃا بچي. سائين باگڙي نٿي چئي. بچي. بروهي نٿي چئي. اڃا بچي. بالادي نٿي چئي. بچي. بليدي نٿي چئي. اڃا بچي. سائين لنڊ نٿي چئي. بچي سائين. سائين گبول نٿي چئي. اڃا بچي. سائين ٽانوري جانوري نٿي چئي. اڃا بچي سائين. وڃ ڀڻان جا پٽ، واه سائين واه، ذات سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه. ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه. وڃ ڀڻان، ذات يا سائين مهري نٿي چئي. اڃا بچي. ذات شورا نٿي چئي. بچي. ذات ڪلر نٿي چئي. اڃا بچي. ڪلوئي سائين نٿي چوي. بچي. وڃ ڀڻان، ڪلوئي به نٿي چئي. ڪلوئي به نٿي چئي. ڪلهوڙا نٿي چئي، نهڙيا نٿي چئي. بچي سائين. سائين رند نٿي چئي، مالهي نٿي چئي، بڪرا نٿي چئي، ملڪ نٿي چوي. بچي سائين اڃا بچي. هل ڀڻان جا پٽ، واه سائين واه، واه جي سوکڙي آ، ٻيو ذات سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪو نه. ذات يا سائين مهر نٿي چئي. بچي. سائين مغل نٿي چئي. اڃا بچي. سائين بليدي نٿي چئي. بچي. سائين ڪلر ڪلوئي نٿي چئي. اڃا بچي. سائين آرائين نٿي چوي. واه سائين واه اڃا بچي. سائين جٽ نٿي چوي. واه سائين واه. سائين قريشي نٿي چوي. اڃا بچي. سائين مڱريا نٿي چوي. هاء هاء اڃا بچي. وڃ ڀڻا سائين ڪنڀر نٿي چوي. بچي. سائين بوزدار نٿي چئي، ابڙا نٿي چوي. بچ سائين. سائين ڏهيا ڪي پرهياڙ نٿي چئي، قمبراڻي ڪي زئي ڪي سوڍا ڪي سائين ٻريا ڪي ترت نٿي چوي. بچ سائين اڃا بچي. الله واه سائين واه اڃا بچي. واه جي بڻا ڳجهار ته ڏئي ڇڏيئي ٻيو ذات ذات سان ڪيئن ويهان. ذات يا ترڪ ڪي ترڙ نٿي چئي. اڃا بچي. سائين دانڌل نٿي چئي. بچي. سائين لوڊا نٿي چئي. بچي. وڃ بڻا سائين لوهار ڪي لورا نٿي چئي. اڃا بچي. وڃ بڻا سائين جوڪيا نٿي چئي، جتوئي نٿي چئي، جت نٿي چئي، جهانگرا ڪي جمالي نٿي چئي. اڃا بچي. ذات يا سائين گاڏئي ڪي خونهارا نٿي چوي. بچي سائين. وڃ سائين ذات جا بالاچ ڪي لنجواڻي نٿي چئي. بچي سائين اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. الله ذات سان ڪيئن ويهان ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه. ذات يا بيهڻ نٿي چوي. اڃا بچي. سائين وسير نٿي چئي، زور نٿي چئي، ڪي زنگيجا نٿي چوي. بچي سائين اڃا بچي. جمالي نٿي چئي، ڪي جويا نٿي چئي، ڪي ورڙ نٿي چئي، ڪي سميجا، ڪي سامٽيا، ڪي جسڪاڻي نٿي چوي. واه سائين واه اڃا بچي. الله ذات سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه. واه جي سکڙي آ سائين واه واه ٻيو ذات سان ڪيئن ويهان سائين ڪهڙي ذات سان ڪيئن ويهان ذات ڇا ٿي چئي سائين پڃارا نٿي چئي، رونجها نٿي چوي، ڪي ٿهيم نٿي چوي ذات. بچ سائين اڃا بچ. ذات يا سائين ڪي ڇٽا نٿي چئي، ڪي شوق نٿي چئي، ڪي قمبراڻي نٿي چوي، ڪي خيبر ڪي شوق به نٿي چوي. واه سائين واه اڃا بچ. وڃ بڻا ذات يا سائين ملان نٿي چوي، ملان ذات جا. اڃا بچ سائين. سائين سنجراڻي نٿي چوي، ڪي سائين ڦاناڻي نٿي چوي، ڪي کوسا سنڌي ڪي سماٽ ڪي انڙ نٿي چوي. واه سائين واه اڃا بچ. اڃا بچ. اڃا بچ. هل واه سائين واه ذات سان ڪيئن ويا ذات جا سوٽهڙ نٿي چئي، پلال نٿي چئي، ذات جا سائين ڇا ٿي چئي قمبراڻي ڪي سائين نبوڪ نٿي چوي. اڃا بچي سائين. اڃا بچي، ذات يا بجاراڻي نٿي چوي، سائين پانڌياڻي نٿي چوي، شاهاڻي نٿي چوي، عاقلاڻي نٿي چوي. بچ سائين اڃا بچي. وڃ ڀڻا واه سائين واه اڃا بچي، ذات سان ڪيئن ويهان ڪڏهن پنهنجن موڪليو ئي ڪونه، پنهنجن، پنهنجن ڪو سائين سڏ ڪو سلو موڪليو ڪونه. اڃا بچي. پنهنجن سائين ڪو ادا ڪو ڀاء موڪليو ڪونه. اڃا بچي. پنهنجن سائين ڪو پيغام موڪليو ڪونه. اتي هاڻ ڳجهار ته ڀڳي ڏئي پنهنجن پيغام. پنهنجو پيغام. پنهنجو پيغام. واه سائين واه، واه سائين واه، تاڙي ٿي وڃي سهڻا سائين. ذات سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن موڪليو ڪونه، پنهنجو ٿيو پيغام. سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو ته خبر پئي. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. ذات آهي ڌيرج، پنهنجو آهي پيغام. چئي ٿي، ڌيرج سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن پيغام موڪليو ئي ڪانه. واه سائين واه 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 ذات سائين ڌيرج واقعي ذات ڌيرج اسان نه چيو ذات ڌيرج من ڌيرج من صبر صبر پنهنجن موڪليو پنهنجو آ پيغام پيغام چئي ٿي صبر سان ڌيرج سان ڪيئن ويهان ڪڏهن پنهنجن. پيغام موڪليو ئي ڪونه. موڪليو ئي ڪونه. انهي من هر تر ۾ ئي اتي سگهڙ ڳجهات ٺاهي آ ته ڌيرج سان ڪيئن ويهان، ڪڏهن پنهنجن پيغام موڪليو ئي ڪونه. تمام بهترين سکڙي جيئن پيارا دوستو هي ڳجهات ڏني اسان جو سنڌ جو هينئر هي ننڍڙو سگهڙ آ جيڪو بلڪل ٽرينڊ آ ۽ چڱن ڀلن سگهڙن کي ٽانڊا ڏئي ڇڏيا اٿس. پيارا دوستو هي جي توهان کي وڊيو سٺي لڳي ته براء مهرباني هن. وڊيو کي لائيڪ ڪمينٽ لازمي ڏيندا هي اسان تازي ڪتو به ڌاريو آ اهو به توهان کي وڻي ته لازمي اسان کي انهي جي به موٽ ڪمينٽ ۾ لازمي ڏيندا توهان ڏسي رهيا آهيو ته هينئر شام جو ٽيم آ ۽ اسان جو هي به پيارو دوست آ جيڪو چانڊيو صاحب آ جنهن جي ذات جو اسان به نالو ورتو ته چانڊيا به سائين ذات آهن هي چانڊيو صاحب آ وڏو شوقين آ ڀلو سگهڙ به آهي توهان ڏسو پيا هي سنڌ جو نظارو آ ۽ مشين تي پاڻي به وهيو پئي ڏٺوسون دوستن کي ڪا سوکڙي به بيان ڪيون تمام سٺي سوکڙي ڏني روشن پاڪستاني ۽ ڳجهات کي ڀتر وانگر ڀور ڪيو حاڪم پاڪستاني جيئن توهان هي چينل ڏسي رهيا آهيو منهنجو ننڍڙو چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب بيل آئڪن کي به لازمي پريس ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت مهربانيون سنڌ واسين جون.